اکبر کبیرا۔ توجہ فرماؤ، سرکار نے ارشاد فرمائے، پردہ ݙیو۔ سبحان اللہ۔ صحابہ نے چار دیواری، سبحان اللہ۔ چار دیواری کیتی ہے، اتوں چھت لائی ہے، سرکار دی خدمت نشین ہے۔ سرکار، اساں پردے دا انتظام کر ݙتے، چھت پا ݙتی ہے، چار گیب لا ݙتے، شام تھیندی پئی ہے۔ سرکار فرمائے، کھانے دا انتظام، انہیں کوں کھانا کھواؤ، کھانے دے بعد میرے صحابہ ہو، عشاء دے بعد تساں ایندے اتے پہرا ݙیوݨے، انہیں دی عزت دا انہیں دی عزت دا خیال کرݨے۔ صحابہ، تساں رات کوں جاڳݨے، اے چار دیواری دے اندر، ٻاہروں چدھاروں اے بیبیاں اندر آرام فرماون، کوئی پریشانی نہ تھیوے، کوئی تکلیف نہ تھیوے۔ صحابہ نے سرکار دا حکم منیا، انہیں جرائے پیا چار دیواری ݙے کے جرائے پیا چار گیٹ لا کر تے چارے گیٹے کولوں صحابہ کھڑ ڳئے۔ رات ڈھلی ہے۔ صحابی ہک اڄوں آکھے، یار، رات ڈھل ڳئی ہے، چپ کیتی کھڑے ہیں، قرآن پڑھ۔ کیا کرو؟ قرآن کھڑے پڑھو۔ جیڑھے محمد تے قرآن نازل تھئے، رات ڈھلدی پئی ہے، جیڑھے قرآن پڑھیندے، اللہ دا رحمت وسدی۔ قرآن جیڑھے پڑھیندا پیا ہووے، خدا دی رحمت وسدی ہے۔ میرا بھائیا، ہک صحابی رسول سرکار دی خدمت وچ ٻیٹھا، نال ٻیٹھا، قرآن دی تلاوت ٻیٹھا کریندا۔ ایویں اتوں ݙٹھس کشے کوئی پچھاواں محسوس تھئے، کوئی آثار تھئن۔ اتے ݙٹھس، سرکار پچھݨا کیتے، اتے کیوں ݙٹھے غلاما؟ میں کہیا، سوہݨا، میکوں محسوس تھئے کشے اتوں ہے۔ سرکار فرمائے، کجھ کائنی، توں قرآن پڑھ، اتوں فرشتے آئے قرآن۔ فرشتے تیݙا قرآن کھڑے سݨدن، قرآن پڑھ ٻیٹھا۔ جیڑھے قرآن پڑھی جا، اللہ دی رحمت وسدی ہے۔ پریشان نہ تھیا کر، گھر وچ قرآن پڑھیا کر۔ اپݨے ٻچیاں کوں صبح نماز دے بعد قرآن دی تلقین کیتی کر، نماز دے بعد سورت یاسین دی تلاوت کرن، او قرآن پڑھن، ذرا ٻئی منزل ہے، او علاوہ پڑھن۔ اللہ رب العزت نے اے یاسین سورت دا اللہ دے پاک محبوب نے مقام عطا فرمائے۔ سرکار فرمائے، میرے صحابہ ہو، آؤ تہاکوں ݙساں سورت یاسین۔ جی آ سوہݨا ݙسو۔ سرکار فرمائے، ہر شے دا ادھر دل ہے، إن لكل شيء قلبا وقلب القرآن يس۔ سرکار نے فرمایا، ہر شے دا دل ہے، قرآن دا دل سورت یاسین ہے۔ ومن قرأ القرآن بقراءتها وقراءة القرآن 10 مرات۔ سرکار فرمائے، میرے صحابہ، جیڑھا ہک دفعہ سورت یاسین دی تلاوت کرے، 10 ختم قرآن دا ثواب ݙے۔ سبحان اللہ۔ گھر وچ قرآن دی تلاوت کروائی کر، نماز پڑھݨ دے بعد بیبیاں کوں، ٻچیاں کوں، گھر والی کوں، ہر کہیں کوں تلقین۔ توں اپݨے گھر دا بادشاہ ہے، بادشاہ کنوں پچھݨے تھیسی، جیڑھا گھر دا بادشاہ ہے، پورے گھر دا حال گھنسی۔ مالک کریم قدیم تیکوں حکومت ݙتی ہم، کیویں چلائی ہم؟ سبحان اللہ۔ توں گھر دا حاکم ہے، توں گھر دا بادشاہ ہے۔ نمازاں، اے قرآن دیاں تلاوتاں، اے نیکیاں اپݨیاں ٻچیاں کوں تلقین کیتی کر۔ رب دی بارگاہ دے وچ پرسش تھیوݨی ہے۔ قرآن یاسین ہک دفعہ پڑھݨ نال 10 ختم دا ثواب ملے، کیڑھا کھا۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ۔ او جوان جیڑھا پیا صحابہ کرام، انہیں آکھیا سرکار دے حضرات، جیڑھا پیا سرکار تے قرآن نازل تھئے، بولو شروع کرو، رات ڈھلی اے، جاڳدے اونویں کھڑے ہیں، چپ نہ کیتی کھڑے رہو۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ صحابہ نے قرآن شروع کیتا۔ سبحان اللہ۔ ہک ݙیرہ گیٹ کنوں کھڑا، اوں قرآن شروع کیتا۔ آؤ توجہ فرماؤ۔ والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك يعطيك ربك فترضى، ألم يجدك يتيما فآوى، ووجدك ضالا فهدى، ووجدك عائلا فأغنى، فأما اليتيم فلا تقهر، وأما السائل فلا تنهر، وأما بنعمة ربك فحدث۔ قرآن دی تلاوت صحابہ کریندے کھڑن، اوں جیلے سورت مکائی ہے، اوں بھائی کوں اشارہ کیتا، اوں آکھیا، ہݨ تیݙی واری ہے۔ اوں شروع کیتا، اوں آکھیا، لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد، لقد خلقنا الإنسان في كبد۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ میں خطاب کراں تاں حفاظ کوں آہداں میݙے اتھاں تاں ہݨ ݙاڈھے نال ٻیٹھے، میں کہیں تے حجت نہیں کیتی۔ توجہ ہے۔ قرآن سݨدے ٻیٹھے ہو، دل ٹھردا پئے۔ اللہ اکبر کبیرا، توجہ فرماؤ۔ جݙاں اے سورت پڑھیے، اوں بھائی کوں آکھیا، اوں آکھیا توں شروع کر۔ اوں آکھیا یاسین والقرآن الحکیم، إنك لمن المرسلين على صراط مستقيم۔ قرآن دی تلاوت ہوندی پئی ہے، صحابہ قرآن کھڑے پڑھدن، گھر وچ عورتاں جیڑھا حویلی دے اندر مشرکین توجہ نال قرآن ٻیٹھا سݨدے۔ قرآن پڑھیندا رہ ڳئے، ساری رات قرآن دی تلاوت ہوندی رہ ڳئی ہے۔ جݙاں صبح تھی ڳئی ہے، صحابہ نے نماز پڑھ کر ہی تے ولا گیٹ تے کھڑ ڳئے۔ انہاں وچوں ہک عورت آئی ہے، گیٹ تے آئی ہے، اوں آکھیا میکوں گھن ڄلو، اوں دو گھن ڄلو، جیندے اتے قرآن نازل۔ عورت آئی ہے، اوں آکھیا میکوں گھن ڄلو، اوں دو گھن ڄلو، جیندے اتے قرآن نازل تھئے۔ اے جیڑھا رات قرآن پڑھدے رہ ڳئے وے، والضحیٰ دے چہرے والے دو گھن ڄلو، لا أقسم بهذا البلد دی ٹور والے دو گھن، یاسین دے سہرے والے دو گھن ڄلو، میکوں ہوں دو گھن ڄلو۔ انہاں آکھیا توں کیا ڳل کریسیں، تیکوں کیہاں کم ہے اوں توں نہیں؟ اوں آکھیا میں اے قیدݨی چھڑویݨی ہے۔ توجہ ہے۔ اے قیدݨی چھڑویݨی آں۔ پچھوں بندہ سی، تھوڑا جیہا کم تاں نہیں۔ کوئی معاہدے سے تاں نہیں، کوئی حال تاں نہیں، کوئی ڳالھ تاں نہیں۔ میں کہیا نہیں، سب کجھ میں آپ کریساں، میں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ توں سنڄاݨ؟ اوں آکھیا جیندا ناں گھدے وے، میں سنڄاݨ ڳیا۔ میکوں گھن ڄلو، ݙیکھو، او میکوں سنڄاݨے۔ اللہ ذرا اچے۔ اللہ اکبر کبیرا، توجہ فرماؤ۔ او بی بی جیڑھا پیا صحابی دے نال تھی پئی ہے۔ سرکار جتھاں تشریف فرما ہن، اتھاں ڳئے، اتھاں صحابہ پارے تے آن مارو۔ اوں ویلے جنگ دا موسم ہا، سرکار کوں کلھا نہ تھیوݨ ݙیندے ہن۔ سرکار دے جتھاں ٻیٹھے ہووے نا ٻاہروں صحابہ پارا ݙیندے ہن۔ ڳئے اوں جیڑھے عورت نال پچھݨا کیتے انہیں۔ صحابہ جیڑھے کھڑے پچھݨا کیتے نے کون ہے؟ انہیں آکھیا جے میکوں گھن ڄلو، نبی دی خدمت تے ڄلو، میں سنڄاتی کھڑی آں، ݙیکھاں میکوں سنڄاݨے یا کائے۔ صحابی رسول آکھیا، کھڑو، میں سرکار کولوں اجازت گھن گھناں، میں سرکار کولوں پچھ گھناں۔ او جیڑھا جی اندر لنگھے، سرکار دی خدمت اچ عرض کیتے، سوہݨا، ہک عورت ہے، انہیں نال قید تھی کریں تے آئی ہے۔ او جے میکوں نبی دی خدمت اچ گھن ڄلو، میں جیڑھا پیا قیدݨی چھڑویݨی آں، میں سنڄاتی کھڑی آں، لیکن میکوں سنڄاݨے یا کائنا۔ سرکار فرمائے، گھن آ۔ گھن آ۔ جݙاں او بی بی کوں اندر ݙیوݨ لڳے نا، او جیڑھا گیٹ جیڑھا پیا دروازہ کھولے نے، جݙاں او بی بی جݙاں اندر ڳئی ہے، سرکار جیڑھے ݙٹھے، سرکار اٹھے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سرکار اٹھی کھڑے ہن، ذرا پیا سرکار مسکدے وی آئن، آپ کھلدے وی آئن، ݙو قدم اڳتاں ٹرن، بی بی وی کھلدی ڳئی ہے، سرکار کوں ملی ہے، مصافحہ کیتے نے، سرکار چادر وچھائی ہے، بی بی کوں اتے ٻلہائے۔ صحابہ حیران تھئے کھڑے نے، پتہ کون؟ سرکار الائے، میرے صحابو پریشان نہ تھیوو، حیران نہ تھیوو، اے میری بھیݨ ہے۔ اے اماں حلیمہ دی دھی ہے۔ اماں حلیمہ دی دھی ہے۔ اے میری رضاعی بھیݨ ہے۔ اے میکوں کھݙاوݨ والی ہے، میکوں اے ٹورݨ والی ہے۔ اے ذرا پیا میری بھیݨ ہے، اے میرے در تے لنگھ ڳئی ہے۔ بی بی گفتگو کیتی ہے۔ سرکار، میں کہ تہاکوں یاد ہے، میں تہاکوں ذرا پیا تاں اے دیوار نال ولا کھڑیندی ہم، پر ان تے ٹھیک کر دیاں، آہدی ہم محمد آ، اتے آ۔ سبحان اللہ۔ سمجھ آندی پئی؟ ساݙے گھر، ساݙے چھوٹے بچہ، چھوٹے ٻال کوں ٹراوݨ سکھے یعنی۔ دیوار نال ولا کھڑایا، ایݙو ول کھڑا، ابا اتے تھی آ، قدم وٹاوے، توجہ ہے۔ سرکار تہاکوں یاد ہے، میں دیوار نال تہاکوں کھڑا تے ایݙو ول کھڑدی ہم، آہدی ہم محمد آ۔ سرکار تہاکوں یاد ہوسی، میں تہاکوں تھلے تے کھڑ کرے، انڳلیں ݙوہیں پکڑا کرے، میں پچھلے پیرے ٹردی ہم، تساں اڳلے۔ واہ خوش نصیب۔ جیڑھی سوہݨے محمد کوں کھݙاوݨ والی، انڳلیں نپواوݨ والی۔ آئے۔ اللہ اکبر کبیرا، توجہ فرماؤ، سرکار نال مٹھا مٹھا ڳالھیں، بچپن دے حال ٻیٹھی ونڈیندی ہے۔ سرکار کھلدے ٻیٹھے ہن، انہیں دے حال ٻیٹھے ونڈیندے ہن۔ سرکار جیڑھے حال ونڈ گھدن، جݙاں ڳالھیں کر گھدن، سرکار سڄے صحابی رسول کوں آ ڳئے، سوہݨا حکم فرماؤ۔ سرکار فرمائے، 300 اٹھ، اے جیڑھا پیا اے سامان دے نال لݙیا ہویا، اے گھن آؤ، میں اپݨی بھیݨ کوں تحفہ ݙینا۔ میں تحفہ ݙینا۔ صحابہ نے ارشاد فرمائے، میرے صحابو، بھیݨیں در تے آون، خالی نہ ٹرن۔ اے تیرے زئی بھیݨ آئی، تہاݙے سڄا سڄا۔ رونجھا آون، سر تے بوچھݨ کائنی سے رکھیندے، غریب آون، انہیں کوں ہتھ کائنی سے پھریندے۔ اے اب بھیݨیں دا رشتہ وݙا ہی۔ سرکار نے سبق ݙتے، سرکار فرمائے، آؤ جیڑھے پیا میں اپݨی بھیݨ کوں تحفہ ݙیواں۔ بی بی سئیں جیڑھے پیا، بی بی شیما سئیں نے عرض کیتے، سوہݨا، میݙا سوہݨا محبوب آ، میݙا محمد آ، میں اٹھ نہیں گھندی، میں سامان نہیں گھندی۔ سرکار فرمائے، کیوں نہیں گھندی؟ انہاں کہ سوہݨا، لوک چا آکھسن، آکھسن غریب گھر دی آئی ڳئی جو ہے، سامان ودا کیتے۔ اٹھے کوں ودا ہتھ مارے۔ سرکار فرمائے، تے کیا گھندیں؟ سوہݨا، میں ٻیا کجھ نہیں گھندی، میں اے جنڄ کوں چھوڑ ݙے، میں گھدی آواں کلمہ پڑھا۔ سبحان اللہ۔ میں یا جنڄ گھدی آواں، میرا محمد، میں لنگھ آئی ہاں، ایں جنڄ کوں چھوڑ ݙے تے انہیں کوں کلمہ پڑھا جا۔ سرکار فرمائے، میں چھوڑ ݙتے، گھن آ، سارے کوں گھن آئے، سرکار دی خدمت جلے گھن آئے۔ سارے آخریں چ کلمہ پڑھے نے۔ جلے کلمہ پڑھ کھڑے، جتنا عورتاں ہن، مشرف با اسلام ہو ڳئے، اوں ویلے پہلے انہاں کوں چیٹ ہئی جو کلے جلدی قید چوں چھٹوں تے گھر ونڄوں۔ جلے کلمہ پڑھی کھڑن پئے، سرکار فرمائے، تہاکوں اجازت ہے، او کھڑے آہدن اساں نہیں ہے۔ سمجھ نہیں۔ پچھے سارے میرا حلیمہ پاک سئیں دی بیٹی، سرکار دی رضاعی بھیݨ شیما سئیں نے کھڑے کر، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ سرکار فرمایا، اٹھ ݙیواں تیکوں، سامان تے لڳے ہوئے۔ او آکھے، ضرورت نہیں، ایں شے دی کیا ضرورت؟ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، رب فضل رب العلا اور کیا چاہیے، فضل رب العلا اور کیا۔ پڑھو۔ سارے مل کر تے پڑھو چا، اپݨی زبان کوں مٹھا چا۔ سئیاں تیݙا ذکر اچا کونین کنوں، جتھاں تیݙی کت اتھاں کون ونڄے، ہر کہیں دی حد تیݙی کوئی نی حد، جے ہے کوئی حد اتھاں کون ونڄے۔ تیݙے سفر کنوں جتھاں نوری دی مک ڳئی سرحد اتھاں کون ونڄے، بس رحمت ڳالھ تاں واضح ہے، جتھاں ڳئے احمد اتھاں کون ونڄے۔ مل گئے مصطفیٰ اور چاچا ہی مل گئے۔ اللہ ذرا اچے آواز نال سبحان اللہ۔ چاہیے۔ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ میں رباعی پڑھدا رہنا، میکوں ݙاڈھی پسند ہے۔ اللہ کوں عزت تہاکوں پسند ہے۔ سرکار دی شان سݨدو۔ سبحان اللہ۔ شعر لکھے سرکار دے معراج تے ڳئے، اے وی رباعی معراج تے۔ ہر عقل اتھاں ہا حیرت وچ، ہر سوچ دے پیر پچھوں ہے ہن، کل فاصلے چمک تے لہہ ڳئے ہن، محبوب دے قدم اڳوں ہے۔ جیڑھے روح تے جسم دی ڳالھ فقط، او سرکار نبی دے سونہے ہن۔ بس رحمت وچ کوئی پردہ نہیں، ٻیٹھے آمݨے سامݨے۔ دل ٹھر پئے تاں۔ جبکہ سبحان اللہ تے ٻیٹھے، میں ݙیہدا ٻیٹھاں، پہنچا تے کیا پہنچا، میں ݙیہدا۔ توجہ دے۔ ہر عقل اتھاں ہا حیرت وچ۔ واہ واہ۔ ہر سوچ دے پیر پچھوں ہے ہن، کل فاصلے چمک تے لہہ ڳئے ہن، محبوب دے قدم اڳوں ہے ہن۔ جیڑھے روح تے جسم دی ڳالھ فقط، او سرکار نبی دے سونہے ہن۔ بس رحمت وچ کوئی پردہ نہیں، ٻیٹھے آمݨے سامݨے ݙوہیں ہن۔ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا چاہیے، فضل رب اور کیا چاہیے۔ تہاݙا سݨݨ قبول و منظور۔ آمین۔ اللہ میݙی حاضری قبول و منظور۔ آمین۔ اللہ سیدنا صدقہ، آمین۔ ہر جا آساں امیداں شریعت دے مطابق۔ آمین۔